پتر کہاویں، تیݙی مرضی۔ ہائے ہائے۔ اللہ فرمایا، ول کوئی قربانی ایندی جا تے ݙیوے چا۔ میݙے سخی حسین آکھیے، میں ݙینداں۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے اوہا قربانی ہے، اتھاؤں چلی ہے، اتھاں مکی ہے۔ تساں درود شریف پڑھو، میں حاضری پیش کراں، 10 وڄ ڳئی ہے، متاں آکھو مولویاں کوڑ مارے۔ آکھو تاں میں ختم چا پڑھداں، کوئی وقت ضروری نہیں۔ جی؟ 10 منٹ پہلے سائیں۔ اچھا۔ جی، جی، 10 منٹ پہلے۔ الحمدللہ۔ سبحان اللہ۔ الحمد للہ رب العالمین۔ بلغ العلی بکمالہ، اندھیرا تھا اجالا ہوا، کشف الدجیٰ بجمالہ۔ اوصاف ان کے سب بنے حسنت جمیع خصالہ، سب مل کے پڑھو صلوا علیہ وآلہ۔ سبحان اللہ۔ محمد سر قدرت ہے، رمز ان کی کوئی کیا جانے، شریعت میں تو بندہ ہے، حقیقت خدا۔ سبحان اللہ۔ ݙٹھے ورق قرآن دے پھول سارے، یا رسول اللہ تیݙی شان جیہاں نہ کئی ہور ݙٹھا۔ سبحان اللہ۔ تیݙی شان دا جیڑھا کرے مقابلہ، اوکوں عاشقاں اصلی چور ݙٹھا۔ بے شک۔ کوئی بشر آکھے، کوئی نور آکھے، اوئے رات ݙینہاں پوندا ایہو شور ݙٹھا۔ بس اللہ والیاں ڳل مکا چھوڑی، تساں ہور ݙٹھا، اساں ہور ݙٹھا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ والیاں، اکھ ہووے تاں ابوبکر والی ہووے، اکھ ہووے تاں میݙے پاک عمر والی ہووے۔ او اکھیاں اکھیاں نہیں تے جیڑھیاں نال حضور دے جڑدیاں نہیں، تے جیڑھیاں ہک واری جڑ جاون ول لکھ موڑو مڑدیاں مڑدیاں نہیں۔ واہ واہ۔ وچ نہ پلا پھڑ۔ ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ اللہ تیکوں میکوں توفیق ݙے۔ آمین، آمین۔ جنہاں پلا پھڑیا پاک نبی دا، او کسے ڳالھ توں تھڑدیاں نہیں۔ جیڑھیاں ٻیڑیاں دا پاک محمد ملاح ہووے، او ٻیڑیاں کدے ٻݙدیاں نہیں۔ ذکر حسین ہے۔ سبحان اللہ۔ اللہ سخی حسین دا صدقہ تیݙا میݙا ایمان سلامت رکھے۔ آمین۔ بے شک، بے شک، بہترین۔ حسین، حسین۔ واہ، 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 بے شک، بے شک۔ حسین، حسین تاں ہر کوئی آہدے۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ پر حسین دی شان کئی ٻئی اے۔ بے شک، بے شک۔ ایندی ذات کوں جاں اللہ ڄاݨے، جاں ذات رسول دی صحیح اے۔ بے شک۔ ایندی شان او ونڄ پچھ زہرا توں، جیڑھی کھیر پلیندی رہی۔ رہی ہے۔ واہ واہ، سبحان اللہ۔ جاں ول ونڄ پچھ بی بی زینب توں، جیڑھی شام دی قیدݨ۔ اے او بی بی اے جیڑھی بھرا دے ساتھ نال رہی اے۔ آہدی او ویرا، دین دا کم اے، من عمل صالحا من ذکر او انثیٰ۔ اتھاں عورت مرد دا کم نہیں، اتھاں دین دی ڳالھ اے، جیویں توں ویسیں تیݙے رلے ویسن۔ ہائے ہائے، واہ واہ، سبحان اللہ۔ ہاں، فرمیندن بی بی، اے ٹھیک ہے، توں عورت ہیں، میں مرد ہاں، توں پردے دار ہیں، میݙی امداد کیویں کر سڳدی ہیں؟ میں روندا ایں ڳلوں ہاں، اڄ نانا مصطفیٰ ہووے ہا، اڄ بابا شیر خدا ہووے ہا، اڄ میݙا ویر حسن مجتبیٰ ہووے ہا۔ دین تے وقت آیا، میݙی امداد کرے نا۔ آ فرمائنے، توں نہ رو، توں بݨ یاسین مزمل ویرا۔ تے بھیݨ کوں آکھو، توں بݨ یاسین مزمل ویرا، تے میں یاسین دی مدح۔ تیݙے سر طٰہٰ دا تاج نظردے، میں والناس دی شنت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او تیݙے ڳل سہرا وما ارسلنا دا، تے میں تطہیر دی حد آں۔ کل کائنات دا مالک ویراں، میں زینب ادھو ادھ آں۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ بے شک، بے شک۔ کیڑھی امداد کریسیں؟ فرمائے نے، توں نہ ڄاݨدی۔ ہاں، فرمائے نے، ہا ویرا نہ رو، چپ کر ونڄ، توں بݨ نوح دی کشتی، تے بھیݨ کوں سمجھ ملاح ہے۔ اوئے مدینے توں لا کربل تائیں، ݙے پور کوں آپ پچا۔ اڳاں میں ڄاݨاں، میݙا اللہ ڄاݨے۔ بے شک، بے شک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے ݙیویں بھیݨ دے ذمے لائے، تیݙے پور کوں سئیں سلامت ویرا، ݙیساں ولدا شہر مدینے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ بھیݨ بھراواں دا قافلہ ڄݨ مدینے نانے دے روضے تے آ کھڑے، ݙوہیں اجازت کھڑے منگدن، نانا۔ ہائے۔ اجازت ݙے، عظمت اسلام دی خاطر پئے ویندے ہیں۔ پر مسلمانو، منگی رخصت ہئی رات جمعے دی، تے تیݙے شہر توں جھوک لݙائی وینداں، تیݙی شریعت پاک بچاوݨ لئی میں آکھو تھن پیندے ٻال وی چائی۔ سبحان اللہ۔ او تیݙے روضے دی چھاں تلے 55 سال نبھائی وینا۔ او تیݙے چراغ آن ٻلیسی نانا، ہک دھی بیمار ٹکا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، لمبا واقعہ ہے کربلا دا۔ ہائے۔ ڄݨ کربلا دے خیمے لڳن، 10 دی رات آئی ہے۔ یزیدیاں نال کوئی فیصلہ نہیں تھیا۔ فرمائے نے، اڄ رات مہلت ݙیو۔ اپݨے گھر اعلان فرمائے، اڄ رات نانے دا قرآن ہی رڄ کے پڑھ گھنو تے نان۔ سبحان اللہ۔ مسلمانو، ساری رات سید قرآن پڑھدے رہیے۔ ایویں یزیدی ہک جاسوس بھیڄے ہوئے کہ ونڄ ݙیکھ آ حسین دے خیمے وچ کیا پئی تیاری تھیندی ہے، جنگ کیویں پئے لڑدن۔ اڳوں ڄݨ جاسوس آئے، جیڑھے خیمے وچ آکھو کن لاوے، کہیں خیمے وچوں آواز آندی پئی ہے، الرحمن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کہیں خیمے وچوں آواز پئی آندی ہے، یاسین۔ سبحان اللہ۔ ایویں ول ڳئے جاسوس، اوں آکھیا یار، حسین دے خیمے وچ تاں قرآن دی آواز ہے یا نماز دی آواز آندی ہے، پر ٹھیک ہے، دشمن ہن، جیڑھا قرآن میں سݨایا، دشمنی عداوت ہک بنے، پر حسین دے قرآن دی تلاوت ہک ہک بنے۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بے شک، بے شک۔ بے شک۔ حضور ایویں حسین میݙا خیمے دا دورہ کیتے۔ ایویں ہک خیمے وچ ولن تے ولدے ولدے بھیݨ دے خیمے چ آ ڳئے۔ بی بی قرآن دی تلاوت بیٹھی کریندی ہے، ݙٹھن ویر آیا۔ آپ نے قرآن ٹھپ کے فرمایا، ویرا کیویں آئے؟ اے ویلا آوݨ دا نہیں۔ فرمایا نے، بی بی، میں ایں ڳلوں آیاں، تیݙے نال ہک ڳل کرݨی ہے۔ اوں آکھیا ڳل کر، نہ ݙر۔ اوں آکھیا ول کریساں، پہلے اے ݙس جو کتنی نفلی پڑھ گھدے نی، کتنی ختم قرآن دے کر گھدے نی۔ سبحان اللہ۔ فرمائے نے، او ویرا، میکوں نفلی تاں یاد کائنی، پر 70 ختم قرآن دا پڑھ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن دا ختم۔ اے او بی بی ہئی، دھی اوندی ہئی، جݙاں رکاب کولوں بے رکاب توڑی آکھو قرآن دا ختم تھی۔ بے شک۔ پر آکھو آپ فرمائے نے، ویرا نہ ݙر۔ جی۔ اچھا۔ ادھے 10 منٹ۔ گھنو، گھنو، گھنو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان امام حسین۔ زندہ باد۔ اللہ سب کوں حسینی بݨاوے۔ آمین، آمین۔ یزیدی نہ بݨاوے۔ اللہ۔ پڑھی۔ شمر نماز نہ پڑھی ہئی، حسین نماز پڑھی ہئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حق۔ سݨ نبی دے غلاماں، میرے پاک محبوب دے غلامو، آپ فرمائے نے، ویرا، اے ویلا آوݨ دا نہیں، کہیں ڳالھ کرݨی ہے، ݙس کیا تھی؟ آپ فرمائے نے، بی بی، میں تیکوں کیڑھی ڳالھ ݙساواں، تیݙے سر برقع امڑی دا۔ بے شک، بے شک۔ تے میݙے سر نانے دا تاج ہے۔ تاج ہے۔ اساں وارث ہیں بی بی دین دے ݙوہیں، ساݙے ڳل دین دی لاج ہے۔ لاج ہے۔ اوئے منگ دعا اللہ پاک کنوں تے نہ تھیوں کہیں دے محتاج ہے۔ کہیں دے محتاج ہے۔ میں سر ݙینا، توں صبر کریں، ایہو دین دا خاص علاج ہے۔ علاج ہے۔ سبحان اللہ۔ بے شک، بے شک۔ سبحان اللہ۔ اڄ ویر اول، میکوں تاں پردے دا ݙر ہے۔ میں مدینے رہیاں، پردہ میݙا محفوظ رہیے، مکے آئیاں، پردہ محفوظ رہیے، سفر کربلا دا کریندی رہیاں، میݙے بھرا ہی جیندے ہن، میݙے پتر ہی جیندے ہن۔ اڄ توں ہی ویندا پئیں، کلھی تھی ڳئیں۔ میکوں پردے دا فکر ہے۔ آپ فرمائے نے، بی بی خیال کریں، میݙا امتحان مکدا پئے، تیݙا امتحان شروع پیا تھیندے۔ صبر دے نال نبھاویں، میݙے ٻالاں دی قید آسی آ، ہر شے آسی آ، سفر کرݨے پوسنی، ٹرݨا ہی پوسی آ، پیدل چلسیں۔ آپ فرمائے نے، او میݙا ویرا، میکوں نہ سمجھا، میکوں نہ ݙسا، میکوں بابا تیں کولوں پہلے ݙسائی ڳیا ہا۔ آکھو میکوں بابا ہر ڳالھ سمجھائی ڳیا ہا۔ ہاں، کیا ہوتا ہے؟ گھر پریشانی بݨ ڳئی۔